جیویں کہ عمر مسالہ بݨیندا، زندگی وچ پہلی دفعہ بݨائے تے او وی پتلا بݨ ڳئے۔ کݙہیں مزدوری کیتی ہووے تاں پتہ ہووے ساکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان، میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ پر جیویں کہ تہاکوں پتہ ہے، محرم دا چندر ݙس ڳئے تے اڄ محرم دی 2 تاریخ ہے ویور۔ تے ساری سنگت محرم دا احترام کریسی ویور، کیونکہ تہاکوں پتہ ہے اے مہینہ اسلامک مہینے دا پہلا مہینہ ہے، جیویں کہ اسلامک مہینے دا نواں سال شروع تھی ڳئے ویور۔ تے باقی ویور، جیڑھے جیڑھے بھرا میرے یوٹیوب چینل تے نویں ہن، او کریسن میرے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب۔ تے اڄ دی مزیدار ویڈیو کرینے سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو ویور میں اتھوں سٹارٹ کریندا پیا کہ تہاکوں لوکیشن ݙکھا ݙینا کہ اڄ میں کتھ آیا ودا، تہاݙا بھرا کتھ آیا ودا۔ اے ݙیکھو ویور، ݙیکھ گھدے وے ویور، اڄ میں آیا کھڑا میں مطلب دریا دے نزدیک ہک ہے ٹیوب ویل، مطلب پراݨی ٹیوب ویل ہے، ہوندے اتے آیا کھڑا میں تے حوض میرے سامݨے جتھاں میں کھڑا ویور۔ تے ٻیا ویور تہاکوں ݙکھینا میں کیا چا تے آیا ودا۔ اے ݙیکھو یار تاسلا، تاسلا میں چا تے آیا ودا ویور۔ اے کیوں کیتے، کتھ ڳالھوں چا تے آیا ودا تے کیا کریساں ایندے نال؟ ویور میں آ ڳیا سامݨے دریا ہے، ݙیکھو۔ اے سامݨے سارا دریا ہے ویور، اے سارا اس کول ٹوٹل جتنا ہے نا، سارا دریا ہے ویور۔ کیونکہ دریا اچ پاݨی آندا پئے پچھوں، مطلب چھٹا ہویا ہی ہے تے کجھ پڄیا ہے تے کجھ آندا پئے پچھوں۔ تے سݨݨ اچ ایویں آندا پئے کہ ویور پاݨی زیادہ ہے، بہت زیادہ آندا پئے کہ پہلے دی نسبت کنوں زیادہ آندا پئے ویور۔ تے او تاں ول نصیب دی ڳالھ ہے، آئی سر نبھیسوں ویور۔ کہ باقی ویور میں تاسلا کیوں چا تے آیا ودا، میں اپݨے ٹاپک آلے پاسے وینداں۔ کیونکہ تاسلا ہیں ڳالھوں چا تے آیا ودا کہ ویور میݙے جیڑھا غسل خانہ ہے نا، واش روم، اوندے اچ مطلب کھݙا پے ڳئے ہوندے وچ۔ تے میرے گھر سیمنٹ پئی ہئی ویور پہلے، تے ہوں کھݙے کوں میں بند کرݨے ویور، کیونکہ ریت میرے کول ہئی کائنا۔ میں آکھیا چلو دریا دے ٹرے پھرے آنے، سنگت کوں ولاگ ہی بݨائی آنے، تے سنگت کوں ہی ݙکھائی آنے کہ دریا ہک دفعہ ول ݙکھائی آنے۔ کیونکہ اوہ تساں اکثر ݙیہدے رہندے ویسو، میں دریا تے ودا رہنا ایں سائیڈ تے یکا، کیونکہ ویور ساݙا کم ایہو ہے کہ جانوراں دا گھاہ پٹھا اورا پرا انہاں دا کرݨا تے ویور انہاں دی مطلب ݙیکھ بھال کرݨی۔ باقی ویور ݙیسو حال ٹھیک کیویں گزردی پئی ہے۔ باقی ویور ہک چیز تہاکوں ݙسیندا ڄلاں کہ اے محرم دا چندر ہے، کیونکہ ایندا احترام لازمی نے ویور، ٻہوں لازمی نے۔ باقی ویور آپاں چینے ریت دریا توں، دریا دے تاں میرے کوں لڳدے سارا پاݨی آ ڳئے، پاݨی کافی سردا آیا کھڑے ویور۔ جیویں کہ ویور پہلے میں ہک ویڈیو بݨائی ہے کہ گرمی ٻہوں زیادہ ہئی، ہوندی وجہ کنوں نا تپش اتنی ہوندی ہے کہ بندہ ہی نہ ٹر سڳدا ہئی۔ ذرا کوئی چیز ٻاہروں رکھا تاں گرمی تھی ویندی ہے۔ تے ہوندی وجہ کنوں سارے مچھیاں، میں ویڈیو پاتی ہئی، مچھیاں سارے مطلب مر ڳئے، مر چکے ہن۔ لیکن ہݨ ویور سامݨے ݙیکھو دریا اچ پاݨی پہلے دی نسبت کنوں زیادہ آ ڳئی، بہت زیادہ ہے، اتنا زیادہ ہے کہ یعنی کافی سردا آ ڳئے۔ تے ویور او لانے تلے ݙیہدے ہن، تہاکوں ݙکھینے دریا وی اڳاں۔ اے ݙیکھو میں کتنا اچا کھڑا، اے ݙیکھو اتھوں ہݨ تلے لانے۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ خیر۔ اے ݙیکھو ویور سامݨے ہی کھݙا ہے، او نہ ہوئے کہ میں تلے لتھا ہی ونڄاں کوئی۔ اے ݙیکھو ویور اتھوں تلے لتھے، اتے کھڑے ہاسے، ہݨ تلے آ ڳئے۔ ڄلدے ہیں ویور، ڳولینے کہیں ریت، سامݨے مشیناں لڳے دا کھڑن۔ او کھڑے سن ٹرالی والے، اتھوں کوئی ادھا ہک بٹھل ویور چاوݨے آپاں ریت، چھوٹا ہک کھݙا ہے، کیونکہ او نا ویور ہیں ڳالھوں بند کرݨا ضروری ہے کہ کیونکہ او نا ویور پاݨی ایرے دے وچ لاندا ویندے، او نہ ہوئے کہ زیادہ نقصان تھی ونڄے، ایندے کنوں پہلے ایکوں بند کیتا ونڄے۔ باقی ویور چیک کرو، نظارہ چیک کرو دریا دا، ماحول ݙیکھو۔ ویور جیڑھا میں ہوں جیڑھا آیا کہ اتھاں پاݨی کائنا ہئی، میں اتھاں وچ کھڑ کے ویور ویڈیو بݨائی ہے، لیکن اڄ پاݨی زیادہ آیا کھڑے۔ اے تاں حالی ویور کجھ کائنی، اے جتھاں میں کھڑا وی نا، اتھاں تک سارا ویور پچھلی دفعہ جݙاں ریلا آیا نا، اے سارا پاݨی اتھاں ہی، مطلب اے فصلاں وغیرہ جیڑھے ہن، اے سارے دے سارے ویور ݙب ڳئے ہن۔ تے ات واری دا میں اللہ تعالیٰ دعا کرینا، تساں دعا کریسو کہ اللہ تعالیٰ اے نہ کرے، مطلب پاݨی گھٹ آوے، نہ آوے، کیونکہ اے چھوٹے چھوٹے ہوندن ویور۔ تہاکوں جیڑھے میݙے کسان بھرا ہوسن، انہاں کوں تاں پتہ ہوسی کہ انہاں کوں کیویں پلیندے تے کیویں، مطلب ہک بیج سٹو ول اوندی ݙیکھ بھال کرݨی ٻہوں۔ اے تاں ہوندے کہ لوگ آہدن کہ بیج کسان سٹ تے بھل ویندن، لیکن بیج سٹ تے اوندی پرورش کرݨا ٻہوں مشکل تھی ویندے۔ تے باقی ویور، میکوں ذری نا اتھاں پتہ نہیں کیا چیز ہے، پٹیندی کھڑی ہے، ݙیکھ گھناں میں پہلے۔ کیا چیز ہے یار؟ مکوڑا چڑھا ودا ہے ویور، لو دا لہہ ڳیا۔ باقی ویور چلدے ہیں، ریت چینے تہاکوں ݙکھینے سامݨے ٹرالی والی جاہ دو۔ باقی ویور اے ݙیکھو ماحول چیک کرو، ٻیا چھوڑو تساں۔ ڄلدے ہیں ویور ول، ریت چینے، اتھاں ملدے ہیں تہاکوں۔ اے ݙیکھو ویور، جیویں کہ ویور اے ݙیکھو سامݨے ریت پئی ہے، آپاں ایہا چا گھنے تھوڑی جئی، اوکوں ایہا کافی تھیسی، آپاں زیادہ کینی چاوݨی۔ اے اپݨے بھئی کم ہی کینی، تھوڑی جئی کم آوݨی ہے اپݨے، ایہا چا تے چلدے ہیں واپسی دے۔ اݙے آپاں کرین کن ویندے نسے۔ تو کہتے ہیں ریت۔ اے کہ ریت گھدی ہے بھر، ہݨ ایکوں چا تے چلدے ہیں۔ آپاں کوں اتنی کافی ہے، کیونکہ تھوڑا جیہاں سوراخ ہے، اساں دے کہ ایرے دے وچ پاݨی نہ لائے ودے۔ چلدے ہیں والی واری کوں چا تے گھر۔ علی دے نام دا نعرہ لڳاوݨ والے جیوندے رہو۔ علی دے نام دا نعرہ لڳاوݨ والے جیوندے رہو۔ علی دے نام دا نعرہ۔ Welcome back viewer, گھم گھما کے پڄے گھر۔ اے بٹھل اتھاں رکھ ݙتے تے سیمنٹ گھنے چا، سیمنٹ چا تے جلدی جلدی بݨا تے سٹینے مسالہ۔ سامݨے سیمنٹ سئیں پئی ہے، اے پئی ہے ویور۔ ابو ہوراں کڈھ تے پہلے رکھی ڳئے۔ اے ݙیکھو ویور، اے سامݨے سیمنٹ چا گھدی ہے۔ اے کرے تھوڑی بہت مکس، جتنا آپاں کوں چاہیدا ہے آپاں اتنا بݨے، اتنا بݨا کے تے سٹینے پہلے کرے مکس دے وچ۔ اتنے تے آپاں کوں لینا ٹائم لیس تے ویڈیو۔ دوڑ کے بابا فرید آ کے بوہے تے آپ دے قدم پھڑ لئے۔ عرض کردا، بابا جی معافی دے ݙیو، نمک نہیں شکر سی۔ بابا فرید ہس کے فرمان لڳے، جاؤ جی شکر ہی ہووے گی۔ انہیں جا کے منڈی بورے ویکھے، سارے شکر بݨ ڳئے۔ بابا welcome back viewer, جیویں کہ ایکوں پسا گھدے، مکس کر تے ہݨ بݨا گھدے ایکوں۔ تہاکوں جگہ ݙکھینا جتھاں میں ایکوں لاوݨے۔ اے ݙیکھو، ݙیکھو پہلے اے جگہ ہے سامݨے، اے جگہ اݙوں پاݨی ویندے، کیونکہ اے ویور سارا ایندے وچ ویسی پیا، ہیں ڳالھوں ایکوں بند کر۔ پہلے لڳی ہوئی ہئی، ساری پٹیج ڳئی ہے ویور، اے اتھائیں جگہ تے ایکوں لینے ہیں ویور۔ اتنے تائیں میݙے نال رہسو ویور۔ او والے کوں لینے ہݨ۔ پسا گھدے۔ جیویں کہ ویور مسالہ بݨایا، میں زندگی وچ پہلی دفعہ بݨائے تے او ہی پتلا بݨ ڳئے۔ کݙہیں مزدوری کیتی ہووے تاں پتہ ہووے ساکوں اے چیز دا۔ اساں آپ مستری بݨے کھڑے ہیں۔ لیکن ویور اے منݨ دی ڳالھ ہے کہ استاد ہر چیز دا استاد ہوندے۔ استاد اگر استاد نہ ہووے نا، کجھ ہی نہ بݨدا۔ اے ہݨ ٻئی ریت ویور چائی وینے، ݙیکھو سامݨے۔ اے چا وینے، ایکوں سٹینے وچ، کیونکہ او پتلا زیادہ تھی ڳئے۔ تے میں سیمنٹ تھوڑی جئی ٻئی سٹی ہے کہ میں کہ گھاٹا تھی ونڄے، لیکن باقی کوئی نہ، کیونکہ ویور میرے کوں پتہ نہیں چلا نا، ریت سنی ہے، ایں وجہ کنوں۔ اے گھنو، اے ٻئی سٹ ݙتی ہے۔ ہݨ ایکوں کرنا ہے مکس۔ Welcome back viewer. ݙکھینے تہاکوں سارا بالکل وائنڈ اپ کر ݙتے۔ ݙیکھو کیویں وی آئی پی بݨا ݙتے۔ ݙیکھو ویور، میݙے کول پتلا بݨ تاں ڳیا ویور سارا، تے لیکن ہݨ سیٹ تھی ڳئے۔ باقی اور جیویں بٹھل چا دے نا، میرے کوں پتہ ہے، سر میݙے جیویں بھوندا کھڑے، چکر آندے کھڑے، چکر آندے کھڑے۔ ݙکھینے ہݨ آپاں تہاکوں اپݨے جانور۔ ݙیکھو گھاہ پٹھا کھا تے بالکل فری تھئے کھڑے نے۔ ݙیکھو سارے کھا گھدے وے، سکون ہے، ہیں؟ اے منجھ ہے اور ہک بچہ ہے سامݨے، ݙیکھو سارا کھڑے ہی کھڑے۔ ہم بڑی محنت کر تے کپ دینے، اے منٹ نے مکا ݙیکھن۔ او ٻئے کوں ݙیکھو، ݙیکھو کٹے میݙے کوں ݙیکھو سامݨے۔ بندر دے وچ بڑا ٻیٹھے، چیک کرو ایندا ماحول چیک کرو۔ جو پیو تیرا صوفہ لا تے رکھ ڳیا ہی۔ نکل ٻاہروں۔ اے ݙیکھو سارا گھاہ دے اُتے چڑھا ٻیٹھے۔ چل اے۔ نکل ٻاہروں۔ اے تاں پیو دا مال سمجھ ٻیٹھے، سارا اے ݙیکھو برباد کیتی کھڑے گھاہ کوں۔ چل نکل ٻاہروں۔ چل۔ نکل۔ بے دا مال ہی تھکائی ٻیٹھے سارا۔ میں محنت کر کر تے تھکا ودا، اے مکائی کھڑن سارے، گھاہ ڳالی کھڑن۔ باقی ویور، میݙے ابے دی تہاکوں رشکہ ݙکھینا، سامݨے کھڑے میݙے ابے دا رشکہ، اے ݙیکھو، اے کھڑے، اے سامݨے رشکہ۔ باقی ویور، سورج میݙے کول ہیں ٹائم غروب تھی چکے، تہاکوں ݙکھینے سورج اڄ دی شام میݙے گھر دے ٻاہروں تہاکوں ݙکھینے شام تھئی کھڑی۔ تے باقی ویور سپورٹ کیتا کرو یار۔ تے ݙیکھو یار سامݨے رہایا ہوئے امب، اے سامݨے جموں، جموں ہالی چھوٹا ہے یار، موسم تاں ہے جموں لڳݨ دی۔ اے سامݨے ویور، سامݨے سورج بالکل غروب تھی چکے۔ باقی ویور آپاں کرینے اپݨے ولاگ دا اتھائیں اینڈ۔ تے زندگی رہی تاں ملسوں نیکسٹ ولاگ وچ۔ باقی ویور لو you تھی ڳیا۔ تے ویور سپورٹ ہی کیتا کرو یار، مہربانی ہوسی۔ بند کرو اے لالا۔